سلام علیکم واجہ۔ وعلیکم سلام، چون ئے تو؟ شکر الحمدللہ۔ اللہ ترا وش بکن۔ اے آسیا آباد میڈیکل ریپ تو ئے؟ جی واجہ ہو۔ اے ڈڈگے آبادی چچو بیت خیالا؟ ڈڈگے آبادی تقریباً 3-4 ہزار بی۔ تو برو ادا سروے بکن، دورہ بجن ادا ای ورمیکس میں کرمے دوا جو ہستے نا۔ جی واجہ۔ اے کرمے دوا ریٹ اودا چہ مئے تربت سٹی ءَ چڑھتا۔ تو برو حالی بگر بارے اودا۔ شر واجہ، مرچی رہیں گڑا۔ انا الم برو دا حالی بگر۔ شر، شر۔ برو سروے بکن، برے بچارے اودا۔ شر واجہ، شر، انو رواں، شر۔ شر، وش۔ اے ورمک کرمے دوا چو روگا ایں؟ چی مسئلہ ای؟ دگہ تو وش خیر ہے نا؟ شکر ہے الحمدللہ۔ تو مرچی ادا من نیمگا؟ ما او تئی کرا اتکاں، من کمپنی ءَ را دا۔ جی ہو۔ بلے کمپنی والا تئی تعریف ءَ سک کنگا ایں۔ جی ہو۔ ہمے واسا کہ آ حیران ایں کمپنی والا۔ ہو۔ تئی ہچکی بازار نہیں، اے دوا انچو روگا ایں۔ ہو۔ چتو ایشاں گوازینگا ئے تو؟ گوازاں، انشاءاللہ دوا گوازاں۔ جی ہو۔ صحیح۔ تو چو خیریت کہ؟ ما اتکگاں تئی چارگا۔ اچھا، چو شر ایں۔ بنند بچار۔ ہاں، ما کائیں برے برے سرے جنیں تئی کرا۔ جی ہو۔ السلام علیکم ڈاکٹر۔ سلام۔ یہ بنند۔ ڈاکٹر، من نندگی نہ۔ ترا چون ایں ورنا؟ ڈاکٹر، لاپ منی دل میل تو سگایاں۔ ہاؤ۔ زی ما لوگا نشتگ اتاں، ہمے 1 بجے ٹیم با۔ ہاؤ۔ ما شتاں نوکیں روڈ سرا۔ ہاؤ۔ نوکیں روڈ سرا، ہمودا منا گرما جا، من نشتا، نشتا، نشتا۔ منا گرما جا۔ دلوں پادک۔ ہاؤ۔ ما اتکا لوگا۔ ہما بگڑتگا من نزاناں من چونی۔ اے گرمے ٹاکا تو شتگ روچ، اودر نشتگ روچ سرا۔ ہاؤ۔ روڈ سر نشتگے۔ ہاؤ، ہما بگڑتگا۔ ہاں، تئی گڑا علاج ہستیں، تئی علاج اشیں۔ ورموکس ایں۔ ہاؤ۔ ہاؤ۔ ورموکس ایں، ہاں؟ ہاؤ۔ شر ڈاکٹر صاحب، وشی۔ اجازت ہے۔ زر ہمدا بدی ڈاکٹر۔ زر پہ بدا مدن ڈاکٹر نذیر۔ اچھا۔ شر، شر، خیر بی، انشاءاللہ خیر بی۔ ما مریض فارغ بی، کائے انشاءاللہ۔ شر ہے؟ شر بابا، شر۔ ڈاکٹر وش ہے، وش ہے؟ برابر ہے؟ جوڑ ہے؟ شکر ہے، الحمدللہ۔ ہاں بیٹا، ترا چون ہے؟ ما رگوت ڈاکٹر بازارا۔ آؤ۔ کمبا دیو سے کپتا سرے۔ آؤ۔ ما کپتا چو سرین درداں حساب۔ تو بنا شادی ہے، کمبا لچک بند تو۔ ما بس شتانی ٹرائی کو باری۔ تئی اوں علاج ہست من کرا۔ تو ورموکس بزو، سے ٹیم بوری شر بے تو۔ ہمیشہ؟ آؤ۔ سے ٹیم با؟ آؤ۔ چچو پورچ؟ یا چمچے بور۔ یکی بور۔ بس شر۔ بیماری وہ ختم بی۔ ڈاکٹر، من دست پشت سک درد ہے ڈاکٹر۔ بنے، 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 بنے۔ دست چون تیگا؟ من دک گوزگا ترا گوکی اوشتاتگا، من دست نہ اوشتاتا، من چم مشتی دست من پشت سک درد ہے۔ تو گوکا مشتی جا؟ گوکا مشتی جا۔ تو تن ٹرپل آر ہے یار، ریسلر، ریسلر ہستن ٹرپل آر۔ تو برو ہما یوا۔ اشی علاج ہست من کرا۔ پریشان مبو۔ اشی علاج ہست۔ تو ای ورموکسا بزو، شبوار۔ شر بے انشاءاللہ روچ۔ وش بی ڈاکٹر، وش بی۔ بالکل تو وش بے۔ من سک نگی کتے۔ نہ تو شبوار، شر بے تو۔ آؤ، آؤ، شر بے۔ زر ہم دے۔ زر بدے ہمودا۔ آؤ۔ ڈاکٹر صاحب، من ترا دگہ جستی کئی۔ جی ہو، بکن جستا۔ آ مرد کہ تئی کرا آت کہ روڈ سرا نشتگ، من گرما جتا۔ جی ہو۔ تو ای کرمی دوا دا۔ آئی گڑا روئے گرمے ٹاکا مئی ماہیں، روتے گرمے سرا نندی اودا۔ آیا چی ضرورت ہے کہ برو گرمے سرا بنندی، وتا گرما بداں کہ منی دل تسگائیں۔ اگاں کرما مچن دتے نے، گڑا ننشت روڈ سرا اودا گرمے سرا۔ سارے دوا ہمیں بھی آئیے۔ ایشی ابوا کرمی ختم با۔ شریں ڈاکٹر صاحب، آئی کہ گوشت منا من کمبہ سرا کپتگاں، او۔ منی سرین دردائیں۔ او۔ تو آئی ہم کرمی دوا دا۔ آئی ہم دوا ہمیش بی۔ آیا چی ضرورت ہے کمبہ ٹرلا سبک بی چمدا تو دور بداں۔ ظاہر کرمی چنڈگایاں، آ کرما مچن دتے نی، کمبہ سرا سے نہ کپتے دور نہ دات کی تو تارا۔ شریں گڑا آئی اگو من گوکا مشتی جتا، او۔ منی دست دردائیں۔ گڑا تو آئی چیا کرمی دوا دا؟ گڑا پدا مصیبت نا۔ آیا چی ضرورت ہے کہ آ گوکا کو مشت مکوڑی بکن، گوکا مشت بجن؟ ظاہریں کرم چنڈگایاں، اگاں کرم مچن دتے نی، آئی گوک مشت نہ جتگ دگے۔ ظاہر دوا ہمیش بھی آئیے۔ شر ڈاکٹر صاحب تو باز زانے، ما روگا آں گڑا۔ تو دے کار بکن گو تو۔ ہاں، چیا؟ تو شبزو بور، سے ٹیم بور چمچئی، شر بے تو۔ منا چیا، منا چونے؟ ترا چونے تو چمودا چی اتکگے، تئی کمپنی شر چلگائیں، تئی دوار شر چلگایاں، ترا کرما مچن دتے نے، تو نیاتکگے تے کہ دوائی چونا۔ چی؟